پر ياد رکي ڇڏجانء رستم خان، ياد رکي ڇڏجانء، جنهن به مجوء سان ڦٽايو، مجوء هن کي موت جو مزو چکايو آهي، موت جو! توهان هتي مون کي اڪيلو ڇڏي سٺو ناهي ڪيو، ناهي ڪيو سٺو! ان جو توهان کي حساب ڏيڻو پوندو، ڏيڻو پوندو، ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي، مجو! ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو، ناهي ڪندو ڪنهن کي معاف! خدا کي مڃ ادي خيران، خدا کي مڃ، منهنجو گهر خالي ڪر. خيران جي سر ڏي خير هجي، جي اسان هتي رهون ٿا ته تنهنجي مٿئون ڪهڙو بار آ؟ ڪهڙو بار آهي؟ جڏهن کان وٺي تو هتي پهتي آن، مان ڍؤ ڪري ماني ناهي کاڌي. ڪيان ٿو ماني تيار ته اها به چٽ، جي ڪيان ٿو چانهه تيار اهي به پي ٿي وڃو. انهي کي ته ڇڏي، پر پاڻي به ڀري ٿو رکان، دلائي خالي ٿي ڪري ڇڏيو. ڍڪ به منهنجي لاء پاڻيء جو ڪونه ٿي بچايو پئي. اڄ کان پوء مان ماني تيار ڪندس، پوء تون ويهي کائجان. بس؟ مون کي تنهنجو گرهه به نه گهرجي. هه، مان وري ڪو پنهنجو سامان خريد ڪري ايندس ڇا؟ اهو تنهنجو ئي اٽو ان هوندو، رڳو پچائي مان رکندس. ها؟ ها ها، يا پنهنجي ڪمائي پاڻ کائجانء، مان نه. پنڻ جهڙو ڪري ڇڏيو اٿئي ماڳهين. هاڻي گهڻي ڄاڙي نه هڻ، ٽر. اهو ڀت جو گرهه مان رات لاء رکيو هو لڪائي، اهو به ڳولهي ڳولهي کائي چٽ ڪري ڇڏيو. خيران جي سر ڏي خير هجي غلام قادر، رب مالڪ آ، پاڻ ئي ڏيندو اهو، تون ڇو ٿو پريشان ٿين هروڀرو. ريس کي ڪاريهر نانگ اڇل کائي. توهان کي ڦيرائي گيرائي اچي منهنجي ڳچيء ۾ هنئي. پاڻ وٽ اوطاق هئس، حويلي هئس، اتي نه پيو رهائي توهان کي. خيران جي سر ڏي خير هجي، مان هتئون نڪرڻ جهڙي ناهيان. پوء اهي رڙيون ڪري ڇا جي لاء ٿو پنهنجي مٿئون به منهنجي مٿئون به ڪلڪ ڪلائين؟ هاڻي هتان نڪرڻو مون کي ئي پوندو، مان سمجهان ٿو. پوء ڪنهن روڪيو آ توکي؟ ڪنهن روڪيو اٿئي؟ هاڻي مائي، وڌيڪ ڦٽن تي لوڻ نه ٻرڪ، نه ٻرڪ منهنجي ڦٽن تي لوڻ. هاڻي تون به گهڻو لڙ نه هڻ. ها ته کڻي سروٽو ڏيانء لوندڙيء وارو. خيرا جي سر ڏي خير هجي. عجيب قسم جي مائي آ. گهر به منهنجو، سرا به مان کي ٿي هڻي پئي. ايترو ڪر جو هڪ دفعو امان جي هتان ٿي وڃي. سوني صدقو صدقو ادي جيئن تنهنجي ماء کي سمجهايان ٿي ٻئي هٿ ڳچيء ۾. مون سان ڪانه سمجهندي. ايترو ڪر سوني جو امان هڪ چڪر هتان ٿي وڃي. ڪونه ايندي ادي تنهنجي ماء هيڏي ڪونه ايندي. باقي جيڪڏهن تون مون سان گڏ هلين ته مان توکي وٺي هلان. سوني، مان هتان نڪران ته سهي، پر اڳ ۾ ئي دلاور خانن جو شڪ وڌيل آ. جيڪڏهن هن حويلي کان ٻاهر نڪتس نه ته ويتر ان جو شڪ وڌيڪ ٿي ويندو منهنجي مٿان. ته پوء ڪجهه ڏينهن صبر ڪر. ڀلا جيڪڏهن رحمت هتي ڪجهه ڏينهن رهي ٿي ته ان تي اسان جي صحت تي ڪهڙو اثر ٿو پوي. سوني، رحمت جيترو هت رهندي نه اوترو هتان جو ماحول خراب ٿيندو. واه ادي واه واه واه. ڀينرون ته ڏکئي وقت ۾ ڀيڻن جو سهارو ٿينديون آهن. تون آ جو منهنجو سر ٿي کڻائين ويٺي هان. ادي مان توکي هتي سهارو ڏيان به سهي پر تون اچڻ سان هن حويلي جو ماحول بگاڙي ڇڏيو آهي. مان ڇا ڪيان ان ۾؟ هونء وري ڪهڙو تون ۽ سڪينه پاڻ ۾ کنڊ ۽ کير هيون. منهنجي اچڻ کان پوء ويڌن ٻري وئي آ. هئي هئي سڄو ڏوهه وري منهنجي مٿئون. اڳي به ٻئي ڄڻيون ڄونڊا پٽ ڪنديون هڪ ٻئي جا. سوني صدقو صدقو ادي رحمت ڪجهه ڏوهه تنهنجو به آهي. بس هاڻي بس مان توسان نٿي ڳالهايان. تون پاڻ هن حويلي جي نوڪرياڻي آهين نوڪرياڻي. مالڪياڻين وارا حڪم نه هلاء. بلي جيڪڏهن مان هن حويلي جي نوڪرياڻي آهيان ته پوء تون وري ڪهڙي دلاور خان جي اڳ ڄائي آن هان؟ مان چوانء ٿي ته مون سان وڌيڪ وات نه هڻ. زبان ۾ هٿ وڌومانء نه ته ڇڪي ڪاڪڙي کان ٻاهر ڪڍي ڇڏينديمانء. اڙي نه ٿي چوانء ته وڃي ٿي مٿي تي چڙهندي. مان چوانء ٿي ته پري ٿي، پري ٿي ته ڏيانء نه نڙيء تي لت. هل هاڻي هل هتان. هل هل اترئي ٿي اترئي. منهنجي ٿي اتري هل. اڙي تون ڪير ٿي آن مون کي هن حويلي مان ڪڍڻ واري هان؟ ڪير ٿيندي آن تون؟ ادي سوني ماٺ ڪيو. ادي! ناهيان مان تنهنجي ڀيڻ. وڏي آئي آ ادي چوڻ واري. ٺاهوڪي نه ٿي ايڏي. مڙ سوني تون ئي مڙ. جيڪڏهن دلاور اچي ويو نه ته سڀني لاء باهه ٻاريندو. ڏس ته سهي، ڪاٿي اسان کي سڪون سان ويهڻ ئي نٿي ڏي. مون کي سڀ خبر آ، جيڪي تون هن حويليء ۾ گل ٿي کلائين. سڄي خبر مون کي. اچڻ ڏي ريس وڏي کي، ٿڌو ٿي ڪرايان مان توکي. مان به رحمت آهيان رحمت، رحمت رسي ته رب مڃائي، ٻئي ڪنهن جي جاء ئي ناهي، سمجهينء؟ هل هاڻي هل، ڪونه ٿي ڊڄان مان تنهنجي دڙڪن کان. هل هل، نه ٿي ڊڄان دڙڪن کان. وڏي آئي آ ٺاهڻ واري. ڍولو راڄ ڪو رولون پر ميڏي ڀرات ۾ ڪوئي رول ڇوڙيائي. ڳالهه ٻڌ، اڃا مين رعايت ڪرندا پيمين، جي ٿوري به مينن ٽيڙي ڪتي نه، پڇي ڳالهه ڳاٽي کان چڙهه ويسي اوڌر تي ها. اها ته ميڪون به خبر اي ته ميڏي ته اصل به ڪانه ٺاسي. اڙي اڙي، جڏهن خبر پئي ته پڇي اها گڙ گڙ پيا ڪرندي مينن اوڌر تي. مولو، ڍولو، اهو ته ٻڌايو ته توهان جو جهيڙو ڇا تي شروع ٿيو آهي؟ غلام قادر، اها ڇوري، اين ڇوري ڪون اٽڪل نا مولو وڃ اپڻي گهر وچ رهايا اي، ڪتي ميڏي ساڙينس. اها وري ڪهڙي اٽڪل ڍولو؟ اڙي، تيڪون خبر ڪانهي ڪيا؟ ڍولو اسان کي ته خبر ئي ناهي. اڙي، ڳالهه ٻڌ، اهو مولو مهلا ڀرا، ڦوڪيل ڏيڏر، اهو ڳالهه ٻڌ مجونا مليل اي مجونا. ڇا؟ مولو مجوء سان مليل آ؟ ها ها. ميڏي ۽ رحمت the شادي ٿيوڻ والي هئي، اهو مهلا ڀرا مولو ايهين مجو ڪو آکيا، مجو خيران ڪو سڀني گهرون ڊڙا ڊڙا تي. ڪڍ ڇوڙيوس. اڙي ڳالهه ٻڌ، عقل ڪر، عقل ڪر. واپس موٽي آيم واپس. اڄ کان پوء نه، نه. مجو، اهو ير اسان کي سونهين ڪونه ٿو ته ڪنهن گهر جي مٿان هلي فائرنگ ڪري ٻارڙن ۽ عورتن کي هلي هراسان ڪيون. نه رستم خان نه، نه. اسان کي اهو ئي سونهين ٿو ته اٺن وانگر جهنگ ۾ رلندا وتون. جهنگ ۾. مجو! زبان کي لغام ڏي! آهستي رستم خان آهستي. اهي رڙيون ڪري مجوء کي نٿو.